سلام زخبركم تخاتلتنا كما يصنحكم امباركاس نايز ساعات زينا حزلكم متيلخو مجمرتا ግን አርእስተ ዜና ኣብ ገለ ከባቢታት ክልል ኣምሓራ ኣጽዋርኩም ተሓቢእኩም ኣምጹ ብዝብል መሲሉ ቅትለት ከም ዝተፈጸመ ይግለጽ ኣሎ። ታሪኻውያን ኦርቶዶክሳውያን ኣብያተ ክርስቲያናት ብሰንኪ ኣብ ዩክሬን ዝካየድ ዘሎ ኪናት ኣብ ሓደጋ ወዲቐን ኣለዋ። ኣብ ልዕሊ ትግራይ ዝተፈጸሙ ገበናት ፍትሒ ክረኽቡ ይግባእ ዲያስፖራ ሰሜን ኣሜሪካ ተጋሩ። ኣብ ፖላንድ ንዝርከብ ኣፍሪቃውያን ቪዛ ምኽፋል ጉዳይ ኣብ ልዕሊ መንግስቲ ሕቶታታል ኢሉሎ ካልኦትን ዝብሉ ዜናታት ሒዝና መጺናኩም ኣለና። ሰናይ ምክትታል። ኣብ ገለ ከባቢታት ክልል ኣምሓራ ኣጽዋርኩም ተሓቢእኩም ኣምጹ ብዝብል መሲሉ ቅትለት ከም ዝተፈጸመ ይግለጽ ኣሎ። ኮሚሽን ሰብኣዊ መሰላት ኢትዮጵያ ሕቡእ ኣጽዋር ኣለኩም ኣምጹ ብዝብል ኣብ ገለ ከባቢታት ክልል ኣምሓራ ብሓይልታት ጸጥታ መንግስቲ ካብ ፍርዲ ወጻኢ ቅትለት ከም ዝተፈጸመ ገሊጹ። ብ4 መስከረም 2015 ዓ.ም ግእዝ ብተወሳኺ ካብ 24 ሓምለ ክሳብ ጳጉሜን 4 2015 ዓ.ም ግእዝ ካብቶም ግዳያት ቅትለት ገዛ ናብ ገዛ ኣብ ዝግበር ምፍታሽ ተኣስሩ ሰባት ኣብ እዋን ግጭት ኣብ ጽርግያ ተረኸቡ ዕድቁ ዘይብሎም ሰባት ከምኡን ኣጽባር ሓቢኦም ስለዘምጹ ዝተኣስሩ ሰባት ከም ዘለው ገሊጹ። ብዘይካዚ ምስቲ ኣብ ክልል ኣምሓራ ዘሎ ግጭት ምስተኣሳሰር ከም ኣድላይነቱ ኣብ ዝኾነ ክፋል ሃገርና ዝትግበር ዘሎ ኣብዋጭ ጽዋን ከምኡን ነቲ ዕጥዋ ጥሒሶም ዝተረኸቡ ሰላማውያን ነበርቲ ብዘይ ፍርዳዊ መንገዲ ብሓይልታት ጸጥታ ከም ዝተቐትሉ ኣቶ እስመኮ ገሊጹ። ብዘይካዚ እቶም ምስ ምክልኻል ተጋጮም ዝነበሩን ዝተኣሰሩን ዕጡቃት ኣባላት ፋኖውን ከም ዝተቐትሉውን እቲ መግለጺ ይሕብር። ብተወሳኺ ኮሚሽንን ቦርድ ምርመራ ህጹጽ እዋንን ብዛዕባቲ ካብ ፍርዲ ወጻኢ ብኣባላት ጸጥታ መንግስቲ ዝፍጸም ቅትለት ዕሙቕ ዝበለ ምርመራ ከካይዱ ከም ዘለዎም ኣስሚሩሉ። ብዘይካቲ ካብ ፍርዲ ወጻኢ ዝፍጸም ቅትለት ኣብቲ ዞባ ኣብ ልዕሊ ሲቪላት ዝፍጸም ዘሎ ጉድኣትን ኢደወናናዊ ማእሰርትን ከቢድ ስክፍታ ከም ዘለዎ እውን ኣመልኪቱ። እቲ ኮሚሽን ኣብ ክልል ኣምሓራ ዘሎ ግጭት ናብ ዝተፈላለያ ወረዳታት እቲ ክልል ከም ዝተዘርግሐ ካብ ነበርቲ ግዳያት ስድራ ግዳያትን ናይ ዓይኒ መሰኻኽርን ሓበሬታ ከም ዝኣከበ ሓቢሩ። ካብ 19 ነሓሰ ክሳብ 30 ነሓሰ ኣብ ከተማታት ደብረ ማርቆስ፣ ዓደት ናማራዊ፣ ደብረ ታቦር፣ ደልጊ፣ ኣብ ዞባ ማእከል ጎንደር፣ ገተማጃት ማጀት፣ ሸዋሮቢትን አንጾኪያን ኣብ ዝተፈጸመ ግጭት ህይወት ንጹሃት ከም ዝጠፍአ ኢሰምኮ ገሊጹ። ኢስሜኮ ካብዘን ከተማታት ብገለ ገጠር ቀበሌታት ብዙሓት ሰላማውያን ሰባት ከም ዝሞቱ ቆሲሎም ንብረት ከም ዝዓነውን ክንደይ ሰባት ከም ዝሞቱ ግን ኣይገለጸን። ካብቶም ዝሞቱ ኣብ ጽርግያን ሕርሻን ዝሰርሑ ዝነበሩ ከምኡን ኣብ ገዝኦም ዝነበሩ ሰባት ከም ዝርከብዎም ኢስማኮ ንስድራ ቤታትን ናይ ዓይኒ መሰኻኽርን ብምጥቃስ ገሊጹ። ኣብ ክልል ኣምሓራ ኣብ መንጎ ሓይልታት ምክልኻልን ዕጡቃት ፋኖን ዝካየድ ዘሎ ውግእ ተገዚኡ እኳ እንተሎ ኣብ ከተማታት ወጻኢ ኣብ ገጠር ቀበሌታት እቲ ክልል ይካየድ ከም ዘሎ ገለ ሓበሬታታት ይቕልቅል ኣሎ። ፍሉይ ልኡኽ መንግስቲ ኣሜሪካ ኣብ ቀርኒ ኣፍሪቃ ማይክ ሃመር ኣብ ዝቐረበ እዋን ናብ ኢትዮጵያ ብምኻድ ኣብ ክልላት ኣምሓራን ኦሮምያን ዝረአ ዘሎ ግጭታት ንምፍታሕ ዘትዩ። ይኹን እምበር ሓላፊ ጀነራል ስታፍ ዕጡቕ ሓይሊ ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ ኣብ ዝቐረበ እዋን ኣብ ክልላት ኣምሓራን ኦሮምያን ዝንቀሳቐሱ ኣኽረርቲ ሓይልታት ድሕሪ ሕጂ ስጋኣት ኣብ ዘይኮነሉ ደረጃ ከም ዝበጽሑ ገሊጾም። ካልእ መግለጺ ኢሰመኮ ምስ ኣዋጅ ጽዋን ተተሓሒዙ ሰፊሕን ኢደወነናውን ማእሰርቲ ይካየድ ከም ዘሎ እዩ። ነቲ ኣዋጅ ሓላፊ ዝኾነ ኮማንድ ፖስት ክፍለ ፁፅ ረድኤት ብፍላይ ኣብ ክልል ኣምሓራ፣ ክልል ኦሮምያን ከተማ ኣዲስ ኣበባ ብሓይልታት ጸጥታ መንግስቲ ማእሰርትን ከም ዝተፈጸመ ጸብጺቡ። ካብቲ ኮሚሽን ከም ኢደወነናዊ ማእሰርቲ ዝጠቐሶም ቦታታት ከተማታት ባህር ዳር፣ ደብረ ታቦር፣ ደብረ ማርቆስ፣ ፍኖተ ሰላም፣ ጎንደር፣ ላሊበላ፣ መካነ ሰላም፣ ቆቦን፣ ሸዋሮቢትን ከተማታት ሸገርን ኣዲስ ኣበባን ይርከብዎም። ኣብቲ ብተለምዶ ብኣቦስቶ ዝፍለጥ ኮሌጅ ስልጠና ዞባ ደቡብ ዝነበሩ እስራት ዋላ እኳ እንተተፈትሑ ቁፅሮም ዘይተፈልጠ ሰባት ግን ክሳብ ሕጂ ኣብዚ መሰልጠኒ ቦታ ተኣሲሮም ከም ዘለው ሓቢሩ። ኢሰመኮ እቶም ብሓይልታት ጸጥታ መንግስቲ ዝተኣሰሩ ሰባት ነቲ ዕጡቕ ጉጅለ ይድግፉን ኣጽዋር ይሓብኡን ከም ዘለው ገሊጹ። ኣብ ክልል ኦሮምያ ክፍለ ከተማ ገላን ከተማ ሽገር ካብ ዝተፈላለዩ ክልላት ዝመጹ ህፃናትን ደቂ ኣንስትዮን ዝርከብዎም ብዙሓት ገዛ ዘይብሎም ነበርቲ ተኣሲሮምሉ ከም ዘለው እውን ተሓሲቡ። ኣብ ኣኽባቢ ብወረዳ ሲዳ ኣዋሽ ዝፍለጥ ግዝያዊ መዳጎኒ ማእከል ቅድሚ ህጹጽ ኣዋጅን ድሕርን ካብ ጎደናታት ዝተወስዱ ሰባት ዝቕመጥሉ ምዃኑ ሓቢሩ። ኣብ ቀረባ እዋን ናብ ማእከል ዝተወስዱ 29 ሰባት መንነት ወረቐት ሒዞም ተፈቲሖም። ገለ ካብኣቶም ብፕሮግራም ተሃድሶ ኣቢሎም ናብ ዝመጹሉ ከባቢታት ተመሊሶም ከም ዘለው ሓቢሩ። ኣብታ ጣብያ ዘጋጠመ ተላብኣ ሕማም ኣብ ቁፅፅር ከም ዝተገብረ እቲ ኮሚሽን ኣፍሊጡ። ኣብቲ መዳጎኒ ማእከል ክንደይ ሰባት ከም ዘለውን ክሳብ ሕጂ ክንደይ ሰባት ከም ዘለው ዝገልጽ ቃል የለን። ብተወሳኺ ኣብ ልዕሊ ሰላማውያን ሰባት ዝበጽሕ ጉድኣት ካብ ፍርዲ ወጻኢ ዝፍጸም ቅትለታትን ኢደዋናዊ ማእሰርትን ብቕልጡፍ ደው ክብል ኣተሓሳሲቡ። ታሪኻውያን ኦርቶዶክሳውያን ኣብያተ ክርስቲያናት
بسنك أبي يوكرين زلو كينات أب حدقة وديقنا اللواء حبرات هاجرات يونسكو مأكل ساينسن بهالن حبرات هاجرات كلتا تاريخويان أبيات كريستيانات أرثوذكساويان حدقة دامن بسنك أبي يوكرين زكايد زلو كينات أب حدقة خمزلو أفيتو يونسكو مس روسيا بزكبرو كينات نايم دفاع حدقة كم زلو زأوجلهم تاريخه وحولتات أب كلتا ختماتات يركبو أب رأس ختما كاتدرال قدس صوفيان أب كيف بيسارسك زركب قدام لافراند ما أما أكلاي زمن استهانت أيو أب كتما لفيف زركب تاريخه ما أكلون أب زرزر نايتهم أب حدقة زركبو أرستات عالم يونسكو تخاتيت اللو يونسكو نزوم تاريخويان بوتاتات نمحلاو زحقزو قدم خونت مملاء بدهو مخانوين قليتو أما دمتا يونسكو زوم تاريخويان حولتات زنك أكلتين كتماتات بستفت أمامت قاعت بومباتات كاتتاو موقع تقلعت مخانوم قليتو بتوسخي يونسكو نزوم تاريخاو قرصتات أب زرزر نايت مربب حبريتا خأتوهم زمرت اللق عند مقنيات أبال هاجرات حبرات هاجرات أمكن خالتهم قرصتات أبركتو قبرا زلوان حلفنة كفت سماس لزلوان مخانو ملكيتو بتوسخي فاينانساون تكنيكاون دقف نعك أبت قرصتات أفدق خفت إلو روسيا عطقات حيلتات أبل علزهم قرصتات قدعت كيقاتم أدلايت انقاطات يقورو خمزلو نبدب حبرات هاجرات الرقاكيتا يوكرين جن نزي تقبلتون يونسكو روسيا أبل يوكرين دبدا بومباتات كونينو أتتكال قدم أورح أوسن تاريخ أو ختما لفيف أبزركب هنسا بومباتات بموداق كونينو أتختما أما أكلاي زمن استمسرتت كوينا كاب مبل 10 كساب مبل 10 كفل زمن من محداراوي هايمانوتاون نقداون مأكل كوينات أنيحا بسن هنسان كرسان تفلت إذات انتاويت كتما بشهن شعتم 1998 بحبرة أوروبا قم كرس علم تمزكبا كاتدرال هاجيا صوفيا مستقبت إوان أكال قسطنطينية زنبرت هاجيا صوفيا ختوادادر بزبر حساب أما بل 10 كفل زمن زيتهان زاتيا عبت زمن كابستانسون زي عنون هنساتات حانتيا كيف بافرسك لافرا وقدام بعتتات كيف مس كاتدرال أو حدا إوانيو تانيتو أبولان نزركبو أفريقاوين فيزا مخفال قداي أبلع المنغستي حتو تاتال إلولو أفقو بأي لعلواي بايتو بولان توماس غورجي أبتا هاجر جنزبنا تقبلكا فيزا ناي مهاب مسرح ناقر خمز متى قليتو بتوسخي منغستي بزعبات قداي انت حبري تخمزلو خجلت حاتيتو اتو قداي نسمت هاجر يتسلم هلاون قليتو منغستي وسن حبري تاكوان تزرقحة مسرت ابزابات معكنات زيناقن سدتنياتات مسرح موساد فيزا سرح نمكنتاف كساب $5,000 يخفل اللو كساب الجي شوعات تسابات كسخا قربون كاللو كاباتهم جن سبسلطان منغستي سخونه يلن مغتل منستري قدايت وزايت هاجر بيور واوتشيك دحر تخصيص حلف سمون كاب سلطانهم كم زلققو تقليصو كوميشن صرق ازينا بولند نتبيت صحفه دحر مصراي كاب سرح تباريرهم دايركتور كفل حقون كاب سرح تباريرو كاب 2011 جميرو اب زرزر فيزا زملكتو سبات اوديت كم زكايد تقليصلو حدا ابال بايتو تقاوم سلفي نتحقي خيتخطلو نعمل كتي اسيان افريكان كساب 250 شح فيزا خمت واحدة كليتو منغست جن اتقطري وحدات عم اي ترايو يبل مرح تقاوم السلفي دونالد تاسك كاب افريكا نا بولند خمت ازدلسب كاب امباسينا فيزا جزيو بقليلو ناب هاجرنا خاطو يخاليو إلو يخون مبر قداماي مينستر بولند ازمه درق لولاو كمزاس اب بمغلاص اتصقم كندستبحال خمزه يكونه كليصو هاجرنا حلافنتاويت ديمقراطياويت هاجر كونت خنت دحنت حاره عالم اب حدا غاز ودقت كتمثل زغبر اقراربايو سلازي بعمقت كغلص يغبا ازي اتزعابه اندرا مبل 21 كفل زمنيو ام منغسنا بلشو الناس فحفلو كبل ابال لعلواي بايتو غليصو مينستر فتحي زيغناو صبرو از مغلصي استغاننه مخانو نهاجراو تلفزيون چانل غليصو እዚ ጉዳይ ምስ ጉዳይ ስደተኛታት ኣብ ዝቕፅል ምርጫ ባይቶ ጽልዋ ከም ዘለዎ ተገሊጹሎ أبلغ لتجري استفدت جبنات فتح خرخو يجبا دياسبورا تجارو سمين أمريكا دياسبورا تجارو سمين أمريكا أب تجري استفدت أما زر مسناتن زفت أمزلو جهسة سبعة مسلاتن فتسم تأكلات تحت التنخخنو أبوان نبيت صحفة الدو حبرات هاجرات ترخيبهم دمسو ماسمعهم أب تجري كالوت كبابتاتن استفدت جبنات كينات كتساري بتود دبستمل ملقو جلا أبزمت 10 تمسكرم كل تشحن 10 عمت مرات جيز جميرو لكاونسل تحلقت سبعة مسلات ريبورت زاقرب انتخون ناب تجري أتيو بزي متصرايو ملؤنت كم زغدلو اتم دياسبورا نبرت سمين امريكا غليصوم بزي مسرت اب حبرات هاجرات كونسل سبعة مسلات زسالطو مبل 54 سرع غباي اب تحزنا هزلنا ورح مسكرم موداتا سرح زبنو زبقع زلو عالم لخا سب مويا سبعة مسلات كوميشن اب اثيوبيا اد مسرح زبنو خنا واحد زصوعو غسقاس اساليطوم يوم امباركس زخبركم تخاتلتنا نايز ساعت زي زينا مستندونا بزي فصم عندش زيناتات نمكتتال سبسكرايب شير لايك
ኮሜንት ምግባር ኣይትረስዑ ኢኹም። ሰላም